السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا سارے ویور ٹھیک ٹھاک ہوسن۔ سب توں پہلے تساں ہناں کوں ملو۔ اے ہے وے سائیں اسمیل۔ اے میرا مسات ہے۔ تہاکوں کل میں پچھلی ویڈیو ݙسایا ہم جو امدا پیا چاوݨ، ایندا کوئی ضروری کم ہے۔ کم کیا ہے، او تاں بعد ݙسیسوں۔ تھوڑی سیٹنگ وغیرہ کرݨی ہے دکان دی۔ اے وے صدیق احمد ہے۔ فی الحال ݙیکھ گھنو ݙاتری کپڑے ہتھ اچ ہن۔ او جوان جیڑھا ہے ڈیکل لڑکائی ویندے۔ تے ویندے کݙے پئے سائیں؟ گھا کرݨ۔ گھا کرݨ۔ اے نویں نمونے ویسے گھا کرݨ ویندے پئے، کو سپیکر چلائی ویندے۔ ہاں، سرائیکی دا سٹائل ہے سائیں۔ تو سارے پاسے ہے نہیں ہو جے گھا کرݨ والے کائنا۔ ہاں۔ جی وے تو مجھا۔ اے کائنی ہلے دا کچھ ہے، ایویں ہے۔ ہاں، گنگا ہے۔ ہاں؟ چیک کرو، چیک کرو، گھا کرݨ the level. یار، اے تہاݙے پاسے میں ہے نہیں تے کمال۔ ہاں، ہاں۔ سب توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن آل پریس کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ ویڈیو پہلے پہلے تہاݙے تک پڄے۔ جلدی جلدی سبسکرائب مارو۔ جو ساݙے یوٹیوب چینل کوں جلدی جلدی سبسکرائب کر ݙیو تے سپورٹ کرو، فل دبا کے سپورٹ کرو، ساݙے ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ کتنا پرے ویسو اوئے؟ ہاں؟ نیڑے سے؟ او سالے ویندے پن تے ویندے پن، پتہ نہیں کتھاں ویسن۔ اڄ ادھ پندھ کیتے سے، ادھا گھنٹہ تے ٹریا ٹریا ادھ پندھ ہے۔ سامݨے کوئی کریندا ٻیٹھے گھا۔ کھٹڑے تے۔ اللہ۔ کماد اچ دیرہ ہے۔ واہ، سئیں واہ، کماد اچ دیرہ ہے اتھاں۔ واٹر دے اتے کھلا رکھ تے دیرہ پڑی ٻیٹھے نے۔ او سئیں۔ اے ٻیٹھے نے ویسے سامݨے، او۔ اڳواݨ بھائی۔ او ٻیٹھے نے۔ اے دیرہ پڑی ٻیٹھے نے۔ ہاں، ٻدھو کانبے۔ کیا کرو؟ کھجا، کیا ہے؟ گھا کر، کیا ہے؟ گھا نہیں کرݨا۔ کر گھا کیا ہے؟ کوئی نہیں، ڈاؤن لے کے ترپال دے کانبے۔ مشین خراب۔ ہاں۔ ٻدھ، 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 کانبے ٻدھ۔ شاباش۔ گرمی اڄ گھݨا ہے، قسم ہے۔ آکھیا سی اتھاں پکھا لڳے پئے۔ گرمی ہے؟ ہاں۔ ہے نا تے، ݙیکھاں۔ پگھر کائنی، اے ݙیکھاں۔ کتھے پگھر؟ اے ݙیکھاں۔ شاباش، شاباش۔ اے ترپال دی بھری کریسو؟ تاں ہک ہک بھری کرݨی ہے۔ کیوں؟ ہاں۔ تساں سارا تعاون کریجو۔ ہاں۔ دعا کریجو جو جلدی جلدی گھا کر تے گھر ونڄوں۔ ہاں۔ اے سی ساݙا ہتھیار، اساں انہاں گھا کرݨے پئے، ݙکھیجو۔ ہک وار کہن سئیں۔ ݙاتری۔ ݙاتری۔ ݙکھیجو۔ ہاں، شاباش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، بسم اللہ پڑھ تے۔ جوان لڳے کھڑے دے ݙو۔ ہاں سئیں، کانبا ہک کر آئے سئیں۔ 5 منٹ۔ ہاں۔ چھتے گھا کراوݨے سئیں۔ تہاکوں کراوݨا گھا تاں سئیں کوں بھیڄ ݙیسوں۔ کیا حساب ہے بھری دا؟ Free. Free, free. صرف ناشتہ؟ ناشتے سئیں، ناشتے گھا کراوݨ والے، منݨ والے۔ ہک جیڑھا او با کتھا ہے؟ او با پروں ودے وے سی تلے۔ او ودے وے۔ اے ودے وے۔ کرنا ودے وے۔ اڳے تے ونڄ، اڳے تے۔ او ودے نے سئیں۔ چلو، چلو، چلو۔ اچھا جی، ماحول چیک کرو، بہترین ماحول۔ جیڑھے کیڑھے کمال ہن۔ ݙیکھو۔ سامݨے کھجیاں وغیرہ، اتھاں کیا دربار ہے۔ اتھاں دربار ہے۔ یار میکوں ناں بھلیا کرے، دربار دا ناں کیا پیر دا؟ ہاں؟ ہاں، اے دربار سئیں اتھاں کہہ رہے پیر بلان شاہ بخاری صاحب۔ ہر سال عرس تھیندے۔ عرس کیا تاریخ ہوندے ربیع الاول دے؟ انگریزی دے 10ویں مہینے سئیں اتھاں کر پیر دا عرس ہوندا ہے۔ 20، 21 تے 22 کوں۔ ترے ݙینہہ وݙے زور دا عرس ہوندے سئیں اتھاں کر۔ اے دربار دا سامݨے توں سامݨے نظردے نی۔ اڳوں جیڑھے درخت وغیرہ تے کھڑے۔ شاباش، شاباش، شاباش۔ چیک تے رکھو کم کوں۔ اے جیڑھا نا، او اے کھڑے وے، اورلا سنبل دا۔ اے والا سنبل دا، پرلا جیڑھا ہے، او ہے لسوڑے دا۔ او پرلا لسوڑے دا، بس۔ او والا لسوڑے دا، اے ہے سنبل دا۔ زوم کر ݙیکھو۔ کیا ہے؟ ہاں، تے ݙیکھ۔ وائرل تھیسے۔ ہاں؟ ہاں۔ ٻیا کم بھائی آ ڳئے۔ او ݙو ٻکرے نے بھائی۔ لیکن آہدن اتھاں گھاہ کائنی بھائی، جاتے ڄلو۔ اڳے تے آہدن ڄلو، اڳے تے جان۔ ہاں، بھرے تھی ڳئے۔ کجن دیر ہے۔ تے بھرے کر گھنو نا، ہک والا بعد اڳے تے ڄلو۔ ان پیسے چار سے سویں پیو۔ اے تھئی بھائی کرنا وے تھے۔ او ویندا پیسے اڳے تے۔ اساں بیک ویندے پئے واپس۔ ایسے تھوک رہے، او تھوک رہے، او بات رہے۔ او بند تھی ڳئے۔ اچھا، بیٹری۔ آواز گھٹ کرو، کیا بیٹری کائنی۔ تسیں آکھیا اڳے تے آؤ۔ گرمی ہے، گرمی۔ اوئے، اے ڈھئے پیوم۔ ہاں۔ سنگتی، سنگتی دے گرمی ہے۔ پاݨی لڳا پئے۔ بس سامݨے والے نے نہ بلکہ جی۔ سڄݨاں دے کدے ساݙے پیار یاد آسنے۔ ہاں، اتھوں ٻہہ تے کرو۔ سپیکر چلدا پیا ہووے تے ہنیں کوں گھارو ݙیندے، ایویں گھارو نہیں ݙیندا۔ عاشق مزاج لوگ ہیں۔ اچھا ویورز، میں ہک منٹ بند کر ݙیاں۔ تہاݙے نال ہک ضروری ڳالھ کرݨی ہے۔ اے سئیں اسمیل بھٹی سئیں، دعا منگو، سارے دعا منگے جو ویور جیڑھے ویڈیو ݙیہدے پئن، دلوں دعا منگسن جو اے بندے دا جیڑھا نا ویزا لڳدا ودے سعودی عرب دا۔ تے سارے دعا منگسو تے ایندا ویزا لڳ ونڄے، جیڑھے ایندا سعودی عرب ونڄے پیا۔ سارے دعا منگو اللہ سئیں جیڑھا اینکوں آپدے در تے سݙواوے، ساوا روضہ ݙکھاوے، تے جلدی جلدی جیڑھا ونڄ تے نا عمرہ وی کرے، پہلے ونڄ تے عمرہ کریسے، بعد والا ٻئے کم۔ دعا منگو ویزا لڳ ونڄے، کل ویڈیو شیڈیو بݨاوݨے ہن، کیونکہ جیلے ویزا لڳدے پہلے ویڈیو ݙیوݨی پوندی ہے، ویڈیو وغیرہ بݨا ڳئے، دعا کرو جو ویڈیو پاس تھی ونڄے، نہ تاں ول ٻئی ویڈیو بݨسے۔ انہیں آکھے او وی بھیڄیسوں، پاسپورٹ وغیرہ بݨیا پئے، تقریباً کوئی تھی ڳئے پاسپورٹ کوں 5-6 مہینے تھی نہیں ڳئے، پاسپورٹ کوں 5-6 مہینے تھی ڳئے بݨیا پئے۔ سارے ہݨ دعا منگو، دلوں دعا منگو کہ جلد با جلد ویزا لڳ ونڄے سئیں دا، تے گھاہ کنوں وی جان چھٹ ونڄے۔ گرمی ݙیکھو تاں سہی۔ آکھو آمین۔ آمین، سارے آکھو آمین۔ ݙیکھو گرمی اچ کیویں جیڑھا نا پگھرو پاݨی تھیا ودے۔ ہک بھری تھی ڳئی، گھاہ ٻیا لبھدا نہیں۔ ہک بھری پا تے نا، ٻدھ تے ولا ویندے پئن سئیں گھر۔ جانے کمائی کھڑے سئیں، کر کے تے نہیں گھاہ۔ نہ سئیں نہ۔ اتھوں ویندے پئن اڳے تے ٻیا ونڄ کے۔ اتھاں گھاہ ہے کن، ہک بھری تھی ڳئی فی الحال۔ گھاہ شاہ چا تے ویندے پئن سئیں جا۔ کتے ویندے؟ ہک ترپال خالی ہے، تے ہک گھاہ پیندے، پولی گھاہ دی آ کے بھری تھی ڳئی سئیں۔ ہاں، سئیں، اڳوں ڄل کریسن۔ آپدا جیڑھا کماند ہے، او ونڄ کریسن۔ کماند رادھے کرن سئیں آپدا۔ چوکھے ہے سئیں؟ 15 ایکڑ کماند ہے سئیں انہاں دا۔ 15 ایکڑ کماند رادھے کرن سئیں۔ ہاں، ہاں۔ ہاں۔ زمیندار ہن سئیں، انہیں ٻہوں پیسہ انہیں دے۔ ایویں نا سئیں؟ ہاں، ٻہوں زیادہ پیسہ ہے۔ زمیندار لوگ ہن، 15 ایکڑ کماند ہے کہ کپاہ شپاہ نے۔ تے کیا سئیں دے؟ جے بھائی جان ویزا لویندے سعودی دا۔ میں آکھیا زمیندار اتھیں کر، کائنا اتھاں چس نہیں آندی۔ آپاں آلی کار سادے لوگ ہن۔ غریب ہن، تازی روزی کر تے کھاوݨ والے ہن بس۔ بھائی جان دی دکان ہے، اے دکان چھوڑ تے سعودی پئے ویندن سائیں ہوݨی۔ تے اڳلے بھائی جان جنہاں مال شال دھاری کھڑے، انہاں دا گھا پٹھا تے زمین جیڑھے نا کماند کہیں ٻئے دا رادھی کھڑے۔ چوکھا کماند ہے یار، 6 ویگھے کماند ہے بس۔ تے ٻئے دا کماند رادھی کھڑے۔ تے 3 ویگھے جیڑھے نا سارے رادھی کھڑے، جیکوں چاول آہدن۔ تے بھائی جان دکان ہے، موٹر سائیکل دکان ہے۔ تے ٻیا جیڑھا ہے اساں نال ہک کاروبار ٻیا نال رلیندے پیوں۔ حق واسطے جیڑھا میں اتھاں آیا ودا، او ولا اساں تہاکوں بعد ݙسیسوں جو اساں کیا نال ٻیا کم کریندے پیوں۔ تے سائیں ہوݨی جیڑھے آہدن حالی فی الحال 2، 3 مہینے حالی ویزا جیویں نہیں آندا۔ فی الحال آکھیا حالی اتھیں کوئی ٻیا کاروبار ودھاؤں۔ لیکن ول وی تساں دعا کرو 2، 3 مہینے نہ لڳن۔ ایویں 15، 20 ݙینہہ مہینے جیڑھا نا تیاری بݨ ونڄے۔ گھر تے ٻیا اسیں اتھوں کرݨا پئے۔ صدیق ڳیا گھا گھر سٹݨ نا پئے۔ تسمیل کرݨا پئے۔ ایہو کماند ویسے انہیں دا۔ اتھوں ایویں شروع تھیندا پئے۔ اتھوں اینڈ تک ویندا پئے۔ او اتنا کھمبا کھڑے۔ او اتنے تک۔ ہاں؟ سمجھے؟ سریاں ہن؟ اے وی تہاݙے ہن؟ اے سریاں۔ اے سریاں ہن ݙین سائیں۔ اے اتھوں کر ٻیاں رادھیاں کھڑے ہن۔ او اے ٹالیاں کوں کھڑے ہن، پر رادھیاں کھڑے۔ ہݨ رادھے نے اڄاں تقریباً تھی ڳئے کوئی 8، 10 ݙینہہ تھی ڳئے رادھے میں۔ گھا شا کر کے دے۔ اے ݙیکھو، اے ݙیکھو تکڑی بھری کیتی نے۔ گھا شا کر تے۔ ہاں، مر پئے بالکل۔ گرمی ݙاڈھی ہے، پاݨی بوتل نال چاہیے۔ ٹھنڈا پاݨی۔ کماند ݙیکھو تساں۔ ماشاءاللہ لازمی لکھیجو کمنٹ ہے جو کیویں کماند، بہترین ماحول ہے۔ چنڳا۔ ٻیاں سارے آئے ہن جیڑھے تساں وغیرہ ݙکھیندا پیا اپݨا۔ سارے آئے رادھیاں پئے۔ کتھاں؟ اے جوار رادھے پئے۔ اے ٻیا پر پلیٹاں وی ہن سائیں۔ ٻیا سامان کھولیا تے جیڑھا ہے نا، او سامݨے دیرے پئے چا۔ اے سائیڈ توں بور شور پر پلیٹاں پئن وچ۔ اے ݙیکھو، اے ہن ساریاں۔ او پلیٹاں پئن۔ اے دیرے ویسے۔ زمیندار تے بہانے دے اندر سامان پئے بقایا۔